السلام علیکم منی پلیں چاروکاں، ہر کجا ئے وشنام بات ئے، وشیانی تہا بات ئے۔ احسان دانش کہ مرچی باندا گیشتر ماس دلیانی نام ءِ سرا زانگ بیتیں۔ احسان ءِ مکہیں مات ءِ دپا یک ریشے در اتکگ کہ بازیں علاج کنگا ہم رند اے ریش وش بوگ ءِ نام ءَ نہ زانت۔ نوں ڈاکٹرانی گوشگ انت کہ آئی علاج کراچی ءِ مزنیں اسپتال ءَ بیت کنتیں کہ آئی واستا باز زر ءِ پکار انت کہ آ احسان ءِ گنجائش ءَ چہ ڈن انت۔ اے بابت ءَ احسان ءَ کسانیں ویڈیو شنگ کتگ کہ آ چہ بلوچ راج ءَ کمک ءِ جار ءَ جنگا انت۔ اگاں کسے مدد کت نہ کنت گڑا ویڈیو ءَ الم شیئر بہ کنت تاکہ احسان ءِ گپ برز ءَ سر بہ بیتیں، یک بلوچ دوستی، یک گریب دوستی احسان ءِ مدد ءَ بہ کنتیں۔ السلام علیکم گلیں راج، من آں احسان دانش۔ مردم کجام وہدا وتی برات ءَ، وتی راج ءَ، وتی قوم ءَ توار پر جاں، ہما وہدا کہ مجبور بیت۔ منی مجبوری اش انت کہ منی مکہیں مات ءِ دپ ءَ در اتکگ یک ریشے۔ و من وتی گریبی گنجائش ءَ بازیں علاجے کتا، ادا اودا، دانکہ کراچی ءِ کسانیں کسانیں جرایانی کرا دراہیں علاج کتگ ءُ پدا آرتا، بلے منی مات ءِ دپ انگت ءَ وش نہ بیگ ءَ، گیشتر ریش بڑگ ءَ انت۔ و انی ڈاکٹرانی مشورہ اش کہ چہ کراچی ءَ یک مزنیں اسپتالے ءَ بر، ہمودا اشی ٹیسٹ وغیرہ بکن۔ نی آئی ءِ واسطہ لوٹی زر، اے وہدا من وتی برات ءَ، وتی راج ءَ، وتی قوم ءَ توار پر جنگ ءَ آں کہ آ منی گونا ہمراہداری بکن و منی کمک بکن۔ و من امیت داراں کہ منی راج، منی قوم الم منا دور نہ داں و منی کمک ءَ کن و منی مکہیں مات ءِ علاج ءَ وتارا گون کناں۔ ما آیانی منت وار۔ ویڈیو گیشا چہ گیش شیئر بکنے، مئے چینل ءَ سبسکرائب بکنے، وتی ہیال ءَ بدارے، اللہ ءِ میارے۔